Welcome to my YouTube channel Anwar Ghulam Official۔ ہر چما برات و سنگتا ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، سو پلیز ہمے دمانا یار لائک بکنتی، سبسکرائب بکنتی، بیل آئیکن گھنٹی کو الما بجنیت، تاکہ ہر چو وہدا ما نوکی ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دلبڈیا کت بکنے۔ ما بالکل ہمے پیما، ہمے دابا وشی وشی پنت و نصیحتیں قصہ، وشی وشیں گپ و ہبر شما دیما آورت کت بکناں و شمارا انٹرٹین کت بکناں۔ منی برات و سنگتاں، منی مدام ہمے کوششیں، ہمے جہدیں کہ وتی ویڈیوزانی توکا، وتی گپانی توکا، وتی کستریں برات و سنگتاں موٹیویٹ بکناں، آہاں سرپدی بدیاں۔ بلے بازیں انچیں منی برات و سنگت ہستاں کہ آ گپانی گوش دارگا تیار نہ آں، آ گپاں گوش نہ داراں کہ من چی گوشگایاں، کجام زبانا گپایاں، کجام مسئلہ سرا گپایاں۔ آ گدان سرا تنقید کناں، بیک گراؤنڈ سرا تنقید کناں۔ من اے سنگتاں، اے براتاں ریکویسٹ کناں، دزبندی کناں کہ منی گپاں گوش بدارے کہ من گپ چی کنگایاں، کجام مسئلہ سرا گپایاں، تاکہ ہمانی سرا شما تنقید کت بکنے، ہمانی سرا منی رہشونیا و رہنمائیا کت بکنے، تاکہ من وتا بہتر کت بکناں۔ سو پلیز امبا بورے تاک حساب کنگا یلو بکنیت۔ بیا شروع کنیں مرچی وتی کسانیں موٹیویشنل ویڈیوز۔ منی برات و سنگتاں، چو گوشنتیں کہ اے دنیا ہر چیز کتابانی تہا برسیتیں، اے المی نہ ایں۔ بلے ادا نوٹ بکنے گپا، منی مقصد قطعاً اے نہ ایں کہ وانگ شر نہ ایں، وانگا چہ شرتریں چیز نیست ایں۔ پدا مردم گوشنت کہ تو شے کتابانی تہا نہ رسی گڑا تو چون گپ جنگا ئے؟ گپ کنے مقصد مول مراد اش ایں کہ دنیا ہر چیز کتابانی تہا نہ رسیتیں کہ مئے گوش مئے کش و کراں، مئے گوش مئے بازارا، مئے گوش مئے سوسائٹیا، مئے گوش مئے سنگتانی یا مئے گوش مئے عام پریکٹیکل زندگیا، پریکٹیکل لائفا ہنچیں چیز مئے گوش مئے دیما کایاں، ہنچیں مسئلہ مئے گوش مئے دیما کایاں، ہنچیں جیڑہ مئے گوش مئے دیما کایاں کہ آ مارا شمارا زیادہ موٹیویٹ کناں، زیادہ مارا شمارا جیڑگ پرمایاں، آ مارا شمارا زیادہ متاثر کناں و ما شما زیادہ اٹریکٹ بیاں ہنسا کہ ما اشاں چتو گہتر کت کنیں، چتو بہتر کت کنیں۔ ہمے واسطہ ما گوشاں کہ اے دنیا ہر چیز اے ضروری نہ کہ کتابانی تہا مارا برسیت۔ مئے گوش مئے سنگت، مئے گوش مئے سوسائٹی، مئے گوش مئے عام زندگی مارا شمارا بازیں انچیں چیز ہستاں کہ مارا شمارا جیڑگ پرمایاں، آہانی بہتر کنگ واسطہ، آہانی گہتر کنگ واسطہ مارا شمارا جہد کنگی ایں۔ منی برات و سنگتاں، اے دنیا سک مشکل ایں، سک گران ایں دنیا زندگی گوازینگ ہنیگیں دورا۔ بلے اے دنیا ہما انسان، ہما مردم، ہما برات، ہما سنگت، ہما گوہار سوبمند بیت کننت، دیما شت کننت کہ آہاں وتی جند سرا یقین ایں، بھروسہ ایں، ٹرسٹ ایں۔ اگاں مارا شمارا وتی جند سرا یقین نہ ایں، وتی جند سرا بھروسہ نہ ایں، وتی جند سرا ٹرسٹ نہ کنیں، اعتماد نہ کنیں، گڑا سوبمندی کجا کئیت ایں؟ الما ما شما ناکام بیں۔ منی برات سنگتاں، اے دنیا یا زندگی گوازینگ سک گران ایں۔ اے دنیا ءِ راہانی سرا کنٹگ، ڈوک، چپ چوٹیں راہ، مشکلات سک باز اَنت۔ بلے ہما مردم کہ اے مشکلاتانی گوما، اے مصیبتانی گوما، اے ڈوکانی گوما، اے کنٹگانی گوما جنگ کنگ ءِ ہمت، حوصلہ وتی توکا پیدا کنت، آ کامیاب الما بنت۔ اللہ تعالی مارا شمارا یک طاقتورتریں چیزے اے سر توکا داتگ، آئی گوشنت دماغ، عقل۔ اے مئے گوش مئے شرتریں، بہترتریں سنگت بیت کنت، دوست بیت کنت، مئے گوش مئے خطرناکتریں دشمن ہم بیت کنت۔ اے مئے گوش مئے سرا ایں کہ ما شما وتی اے دماغا کجام وڑا استعمال کنیں، وتی دوستی کنیں، وتی سنگتی کنیں، پہ وتی چاگرد واسطہ، پہ وتی براتانی واسطہ، پہ وتی ملک، پہ وتی علاقے واسطہ بہتری آرگ ءِ کوشش کنیں، یا کہ وتی دشمن کنیں، سلی و خرابی نیمگا رویں۔ بازیں انچیں برات، بازیں انچیں سنگت ہستاں کہ آ وا ہچ نہ کننت، بلکیں آپ گلاسے ہم چست نہ کنن، وت نہ ورنت۔ ہنچو وتا نابود ءُ ناہچ ءَ کتگ، دو گپ ہم کت نہ کنن، بلے مدام وتی ناکامیانی الزام ءُ بہتام ءَ دگرانی سرا جننت۔ دگرا مدام بلیم کنن، دگرا الزام جنن کہ ما اگاں ناکام بیتاں، اگاں منی اے کار نہ بیت، گڑا پلان مردم وجہ کار نہ بیت۔ ما اگاں دیما نہ شتاں، ما دیما روگا اتاں، شر شر کامیابی نیمگا روگا اتاں، بلے من ناکام بیتاں، دگر وجہ بیتاں۔ دگر ءِ سرا مرجگا چہ شرتریں کہ مدام وتی کوششا، وتی جہدا جاری بکن، تو ہچبر ناکام نہ بئے۔ مثلاً اگاں تئی کرا کمک زر ہستیں، بلے ترا وتی جند سرا یقین ایں، ترا وتی جند سرا ٹرسٹ ایں، ترا وتی جند سرا بھروسہ ایں کہ من اے زراں یک کسانیں ہوٹلے سرا انویسٹ کناں، یک کسانیں چاہ دکانے پچ کناں، تو یقیناً تو کامیاب بے۔ بلے اگاں تو بگوشے کہ ما اگاں اے زراں استعمال کناں، اے ہوٹلا پچ کناں، منا بارے فائدہ بی نہ بی، بارے ہوٹل چلی نہ چلی، من نقصان توکا رواں، گڑا تو الما نقصان توکا روئے۔ اگاں تو وتی دل توکا اے یقین بکنے، ٹرسٹ بکنے، بھروسہ بکنے کہ من اے سالا اول نمبر ایگزاما کایاں، امتحانا ما فرسٹ پوزیشن کایاں، تو یقیناً تو کامیاب بے، تو اول نمبر کئے۔ بلے اگر تو بگوشے یار ما محنت کناں شر، نہ کناں شر، ما وہ فیل باں، گڑا تو فیل الما بے۔ منی برات و سنگتاں، انچو کہ ما پیسرا گوشت کہ دنیا توکا زندگی گوازینگ سک گران ایں۔ اے دنیا مارا صرف یک راہے پیش داریت۔ آ راہ چچک کنٹگا پر ایں، چچک مشکلاتا مصیبتا پر ایں، چچک ڈوکا پر ایں۔ ایشی ایڈیا یا ایشی آ دیما روگا مارا مشورہ کس نہ داتے، بلکہ الٹا مارا شمارا دل پروش مدام کننتے۔ بچار تو اے راہ روگا، اے راہ روگ سک گران ایں، اے راہ کنٹگ سک باز ایں، اے راہ ڈوک سک باز ایں، اے راہ مشکلات سک باز ایں۔ ترا مدام ڈیموٹیویٹ کناں، دل پروش کناں۔ بلے اگر ترا وتی سرا یقین ہست، اعتماد ہست، بھروسہ ہست، ٹرسٹ ہست کہ من رواں اے راہ، من اگاں اے ڈوکاں گوزاں، منی پاد الما ہونین با، بلے منی آؤکیں باندات ءِ پاد الما ہونین نہ با۔ من اگاں مرچی کنٹگانی سرا گوزاں، منی پاد ٹنگ ٹنگ باں، بلے منی آؤکیں باندات ءِ پاد ٹنگ ٹنگ نہ باں، آہانی واسطہ راہ تچک بیت۔ اگاں مرچی ما شما مشکلاتانی گوما، مصیبتانی گوما، پریشانیانی گوما، کنٹگانی گوما، ڈوکانی گوما جنگ کنگے ہمت، حوصلہ وتی توکا پیداک بکنیں، منی کستریں برات و سنگتاں، کہ الما ما شما سوبمند بیں، الما ما شما دیما روا شت کنیں۔ بیائے مرچیگا چی عہد کنیں، مرچیگا چی کوشش کنیں کہ وتی اعتماد ءَ ہچبر دور نہ دیں۔ مدام وتی سرا بھروسہ کنیں، وتی سرا ٹرسٹ کنیں، وتی سرا یقین کنیں، ما شما الما کامیاب بیں۔ اگاں ما شما وتی جند سرا یقین نہ ایں، بھروسہ نہ ایں، ٹرسٹ نہ ایں، ما شما قطعاً دنیا ءَ ہچ چیز کت نہ کنیں۔ اے دنیا مدام یک وڑا نہ بیت۔ مرچی اگاں تہاری ہستیں، باندا رژنائی کئیت۔ مرچی اگاں مشکل پریشانی ہستاں، باندا وشی ہم کاینت۔ بلے اے تہاریاں دیر کنگ واسطہ، اے مشکل پریشانیاں دیر کنگ واسطہ، اے ڈوکاں بچگ واسطہ، اے کنٹگاں پاداں ٹونک ٹونک کنگا چہ بچگ واسطہ مارا شمارا مرچیگا چہ وتی دل توکا اے ہمت کنگی گیں، حوصلہ کنگی گیں، جذبہ دارگی گیں کہ مارا دیما روگی گیں، مارا کوشش کنگی گیں، مارا یک نمبر آئیگی گیں۔ وتی ہرچ ہما برات و سنگت وتی ہمراہ کنگی گاں، وتی کستریں برات، وتی نادانیں برات، آ وتی کرا نز آرگی گاں، آ وتی ہم خیال کنگی گاں، ہم فکر کنگی گاں، نی ما شما دیما بریں، گڑا یقیناً ناکام نہ بیں، بلکہ سوبمند بیں۔ اگہ نہ، ما شما ہنی ترسیں، مشکلاتانی گوما، پریشانیانی گوما، کنٹگانی گوما، ڈوکانی گوما، گڑا سوبمندی سک گرانیں۔ امید کناں کہ کسانیں ویڈیو منی کستریں برات و سنگت کہ گوش دارنتیں، کوشش کننتیں کہ شمارا اشیا وتی برات و سنگتاں گوما شیئر کناں۔ اگہ شمارا دوست بی گڑا شیئر الما بکن، اگہ دوست نہ بی